چند ݙیہاڑیاں دی زندگی ہے، آخر جھوک فنا دی ہے۔ ہر کہیں اپݨی واری واری نال ایں دنیا کوں چھوڑݨے۔ اور میݙا پیر فرید فرمیندے، کوئی بݨ ڳئے رونق پکھیاں دی۔ خواجہ غلام فرید کوٹ دا گھوٹ فرمیندے، کوئی بݨ ڳئے رونق پکھیاں دی، کوئی چھوڑ کے شیش محل چلیا، کوئی پلیا نازاں دے نخریاں وچ، کوئی ریت تتی وچ ٹھل چلیا۔ فرمیندن، کوئی بھل ڳئے مقصد آوݨ دا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کوئی بھل ڳئے مقصد آوݨ دا، کوئی کر کے مقصد حل چلیا۔ اتھے ہر کوئی فریدا مسافر ہے، کوئی اڄ چلیا، کوئی کل چلیا۔ سبحان اللہ۔ ہک ݙیہاڑے اساں ایں جہان کوں چھوڑݨے۔ بے شک، بے شک۔ اور عالم برزخ ݙیرے لاوݨے۔ بے شک۔ اور ایسے کم کر ونڄوں کہ کم از کم قبر چلو کھلی تاں تھی پووے۔ سبحان اللہ۔ بے شک۔ قبر کشادہ تاں تھی پووے۔ آکھو کݙݨ تھیسی؟ جݙݨ عمل سوہݨے ہوسن، جݙݨ عمل نیک ہوسن، ول قبر ہی کشادہ ہوسی، ول موت ہی سوہݨی ہوسی، ول ونڄݨا وی سوہݨا ہوسی تے قبر وچوں اٹھیجݨا وی سوہݨا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ تو حضرات محترم، پر فتن دور آ ڳئے، جدید دور آ ڳئے۔ اڄ کل دین والے پاسے ٻہوں گھٹ محبتاں ہن، دنیا داری والے پاسے ٻہوں زیادہ محبتاں ہن۔ اور یاد رکھ، عاشق نے بڑا سوہݨے لفظ آکھن، کہ زندگی مثل پھلاں دی ٻوٹی۔ کیا بات ہے قاضی صاحب، بے شک۔ سبحان اللہ۔ پاݨی والے آقا کئی بابے کوں پاݨی پلا تے 2 منٹ ٻہہ۔ تے 10 منٹ رہندے پن، ختم شریف پڑھݨے، ٻہہ جی۔ اچی آکھو ذرا سبحان اللہ، اچی آکھو۔ حضرات محترم، اے چند ݙیہاڑیاں دی زندگی ہے۔ ݙیکھݨا اے ہے کہ اساں جیڑھی زندگی گزریندے پئے ہیں، ایندے چ چوکھے کم چنڳے کریندے پئے ہیں۔ جیڑھی زندگی ساݙی گزردی پئی ہے، کہیں دی 15 سال گزر ڳئی ہے، کہیں دی 30 سال گزر ڳئی ہے، کہیں دی 50 سال گزر ڳئی ہے، کوئی بابا 70 تے 80 سال دا ٻیٹھے اور خود ایویں جھانکے ݙیکھے، میں 70، 80 سال وچ نمازاں چوکھیاں پڑھیاں؟ اللہ، اللہ۔ ہݨ تاں اذاناں ملدیاں پئن، نمازی نظر نہیں آندے۔ امام موجود ہے، بیچارہ سڄے کھٻے اڳاں پچھاں ݙیہدا کھڑے، کوئی نمازی آوے تاں جماعت کراواں۔ کیا اے مسجد جو بݨی ہے، مسلماناں دی وستی اچ نہیں بݨی؟ اے اللہ دا گھر جو بݨے، اے کئی ارد گرد آس پاس یہودی تھوڑے رہندن؟ آکھو نبی دے کلمہ پڑھݨ والے رہندن۔ اے کملا، جیڑھا اذان تھیوے، ہر دھندا چھوڑ ݙتا کر، اذان دا جواب وی ݙتا کر تے رب والے گھر والے پاسے روانہ وی تھی۔ سبحان اللہ، بے شک، سبحان اللہ۔ لیکن قربان ونڄاں میݙے پاک نبی دی دربار وچ۔ ہک ݙیہاڑے صحابہ عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، قیامت والے ݙینہہ تمام نبیاں دیاں امتاں کٹھیاں ہوسن، ہر نبی دی امت قیامت والے ݙینہہ کٹھی ہوسی۔ یا رسول اللہ، تہاݙی امت دی کوئی پرکھ ہوسی؟ تہاݙی امت دی کوئی پہچاݨ ہوسی کہ اے نبی دا امتی آندا پئے؟ ہر نبی دی امت جو موجود ہوسی۔ میݙے سوہݨے نبی فرمایا، صحابہ، میݙی امت دی پہچاݨ ہوسی۔ توجہ فرماویں، میݙی امت دی پرکھ ہوسی۔ ہتھ جڑیندن، یا رسول اللہ، کہیں پہچاݨ ہوسی، انہاں دی کہیں پرکھ ہوسی کہ محمد عربی دے کلمہ پڑھݨ والا آندا پئے؟ حضور فرمایا، جیلے میݙا امتی قیامت والے ݙینہہ آسی نا، اور اوندا چہرہ وی چمکدا ہوسی، اوندے ہتھ وی چمکدا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اوندا چہرہ وی چمکدا ہوسی، اوندے ہتھ وی چمکدے ہوسن، اوندے پیر وی چمکدے ہوسن۔ صحابہ عرض کیتی، یا رسول اللہ، کیڑھی وجہ نال چمکدے ہوسن؟ کیڑھے عمل نال چمکدے ہوسن ہتھ تے پیر اور چہرہ چمکدا ہوسی؟ حضور فرمایا، جتھے جتھے وضو دا پاݨی لڳسی نا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جنہاں سویرے وضو کرے نا، اچی آکھو نا سبحان اللہ، جنہاں سویرے وضو کیتا ہوئے۔ میݙے پاک نبی فرمائے، جتھے وضو دا پاݨی لڳسی نا۔ کیا بات ہے قاضی صاحب، کیا بات ہے۔ میرے خیال ڳالھ سمجھ کائنی آئی ہے۔ اور چاچا اقبال آہدے، مٹھی مٹھا ڳالھیں کریں، کوڑیاں ڳالھیں نہ کریں، کہ قاری صاحب کوڑیاں ڳالھیں کیتی، اچی آکھو سبحان اللہ۔ مٹھا تقریراں کرو تاں ول تساں توجہ نہیں وے کریندے۔ کوڑیاں تقریراں کروں تاں ول تہاکوں کاوڑ لڳدی ہے۔ اے ݙساؤ تہاکوں کیڑھی تقریر اساں سݨاؤں؟ لیکن حضور دے صحابہ عرض کیتی، یا رسول اللہ، اے ݙساؤ، اے کیڑھی وجہ نال چہرہ ہی چمکسی، ہتھ ہی چمکسن، پیر ہی چمکسن؟ حضور دا ہک صحابی ہے، حضرت سیدنا عبدالرحمن بن عوف، او جیلے وضو کرے نا، میݙے ول ݙکھائے، جیلے وضو کرے نا، کپڑا ایویں کنجیا، جیلے ہتھ دھوویا، عرقاں تک نہ دھویندا ہا، او مونڈھیاں تک پاݨی وہیندا ہا۔ صحابہ فرمایا، عبدالرحمن بن عوف، حضور فرمائے عرقاں تک دھوو، تساں مونڈھیاں تک دھویندے وے۔ عبدالرحمن بن عوف دی دھاڑ نکلی ہے۔ او کہ صحابہ، تہاکوں ایک فرمان نبوی یاد کائنی کہ حضور فرمائے، جتھوں تک پاݨی لڳسی۔ کیا بات ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضور فرمائے، جتھوں تک وضو والا پاݨی لڳسی، او چہرہ چوݙہویں دی چندر دی طرح چمکسی۔ میں تاں لوکاں دے چہرے ٻاہیں چمکن عرقاں تک، عبدالرحمن بن عوف دی ٻانہہ چمکے۔ کیا بات۔ سبحان اللہ، سبحان اللہ۔ لیکن او برادران اسلام، اللہ دا قرآن، اے پرفتن دور آ ڳئے، ہمدردی مک ڳئی ہے، انسانیت مک ڳئی۔ انسان صرف ڈھانچے طور ودے، زبان دا کلمہ پڑھدا ودے، ہمدردی ختم ہو ڳئی ہے۔ سمرقند دا علاقہ ہے، ذرا توجہ فرماویں، بخارے دے شہر دے نال ہک سمرقند علاقہ ہے۔ او علاقے دے رہݨ والی ہک بی بی ہے، جیندا گھر والا فوت۔ توجہ، انسان ہے، انسانیت مک ڳئی ہے، انسان دا ڈھانچہ نظر آندے، ہمدردی مک ڳئی ہے۔ آکھو پاک بی بی ہے، سیدزادی ہے، محمد دی آل اولاد ہے، نبی دا خون ہے، گھر والا فوت ہو ڳئے، بیوہ ہو ڳئی ہے، چھوٹے چھوٹے معصوم، جاڳدا ٻیٹھے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اچی آواز، اچی آواز، سبحان اللہ۔ چھوٹے چھوٹے ٻال، معصوم ٻال، گھر والا فوت ہو ڳئے، ٻچیاں دا پیو فوت ہو ڳئے۔ سڄݨو، جݙݨ سڄݨ ٹردے، پتہ ہوں ویلے لڳدے، جݙاں جدائی تھیندی ہے، پتہ ہوں ویلے لڳدے، جݙاں بھرا نکھڑے، پتہ ہوں ویلے لڳدے، جݙاں ڄاوݨ والی امی دنیا کوں چھوڑے، پتہ ہوں ویلے لڳدے۔ پیو چھوڑ ڳئے، ٻچے چھوٹے، بی بی سیدزادی ہے، پردے دی پابند ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اچی آکھ، اچی آکھ، سبحان اللہ۔ پردے دی پابند ہے، سوچیندی ٻیٹھی ہے، گھر والا فوت ہو ڳئے، ٻچے ہݨ بکھے پیاسے، کوئی ذریعہ کائنی، کوئی امداد کرݨ والا کائنی، کوئی آ کے کجھ ݙیوݨ والا کائنی۔ میں سیدزادی ہاں، بیوہ ضرور ہاں، لیکن دوستو، جیلے ٻچیاں دی بکھ ستائے، ماں دی ممتا تڑپ ڳئی ہے، ماں دا دل ݙکھیا بݨ ڳئے، اکھاں وچوں ہنجوں آئے، دل ݙکھے، اکھ وچوں ہنج آندی ہے، دل کوں چوٹ لڳے، اکھ وچوں ہنج آندی ہے۔ ایویں کوئی نہیں روندا۔ اتھائیں شاکر شجاع آبادی قلم چاتی ہے، تہاݙے علاقے دا شاعر نے قلم چاتی ہے۔ تہاݙے ایویں اکھ کہیں دی نہیں روندی، جݙاں دل ݙکھدے۔ ہائے ہائے، واہ واہ، سبحان اللہ۔ جݙاں دل کوں چوٹ لڳدی ہے، ول اکھ روندی ہے۔ شاکر شجاع آبادی قلم چا چاتی ہے۔ او کیا لکھے دے، اکھ پھڑکے پھڑکے، پئی پھڑکے، دل نہ پھڑکے، ہنج نہیں۔ نہیں ڈھاندی، واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ شاکر شجاع آبادی آہدے، ایویں اکھ نہیں روندی۔ جݙاں جدائی تھیوے، سڄݨ نکھڑن، حویلی خالی تھیوے، اکھاں وچوں ول ہنجوں آون۔ فرمائے، اکھ پھڑکے پھڑکے، پئی پھڑکے، سینے وچ، جے ٻڑکے نہ ہنجھ نئیں ڈھاندی۔ تار ہجر دی چئوں پاسے، جے کھڑکے نہ ہنجھ نئیں ڈھاندی۔ ہنجھ شاکر لہو عرق دا ہے، لہو ٻڑکے نہ ہنجھ نئیں ڈھاندی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سیدزادی بیوہ اے، ٻالاں دی جلے بکھ ستائے، سوچیندی ٻیٹھی اے، کوئی امداد کرݨ والا آوے ہا۔ ٻہوں اچھا انسان ہے، جئیں غریب دی ہمدردی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سڄے کھٻے نہ ݙیکھ، میݙے ول ݙیکھ۔ اے بندے آندے رہسن، اتھائیں آسن۔ اچی آکھ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تقریراں مزہ نہیں ݙیندا کہ توجہ ویندی ہٹ۔ ول کوئی پچھے تے سݨاؤ، مولوی صاحب کیا آکھیا؟ مولوی صاحب پنڈ کٹ ݙتی ہے۔ پتہ ککھ دا نہیں لڳا، کجھ شے پلے کائنی۔ لیکن میں عرض پیا کرینداں، انسان ہے، انسانیت مک ڳئی ہے، ہمدردی مک ڳئی ہے۔ اے جئیں غریب دی ہمدردی کیتی ہے، اوندے تے خدا وی راضی ہے، زہرا دا بابا مصطفیٰ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جئیں غریب دی ہمدردی کیتی ہے، غریب دے ݙکھ ٹالے سے، غریب دی بکھ ٹالی سے۔ عبداللہ ابن مبارک دے بارے لکھدے، پیسے کٹھے کیتے نے، 300 درہم کٹھا ہو ڳئے، تیاری کیتی اس میں حج دو وینداں، سنگتی ساتھی ٹرن سامان گھنݨ دی خاطر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اچی، اچی، اچی آکھ سبحان۔ سبحان اللہ۔ ہمدردی تاں ݙیکھے، عبداللہ ابن مبارک فرمیندن جلے سامان گھنݨ ڳیا ہے، سارے سنگتی ساتھی جیڑھے حج دے ونڄݨ والے ہن، سارے سامان خرید کیتے، میں وی سامان کجھ خرید کیتے۔ ایویں نال سیر گاہ میں جو ڳیا، ونڄ کے ݙٹھم ہک برقع پوش بی بی ہے، جیڑھی ہتھ وچ چھری چئی ودی ہے، موئی ہوئی منجھ دا گوشت کٹیندی پئی ہے۔ میں عبداللہ بن مبارک دی دھاڑ نکل ڳئی ہے۔ میں کہ بندی دا کوئی ہوٹل ہے جیڑھا حرام کھویندی ہے، ایں منجھ دا گوشت کپ کے کھویندی ہے۔ آہدے میں ایں نیت نال ٹریا، اڳوں بی بی ڳئی ہے، پچھوں میں ڳیا۔ ایہ وݙا سارا دروازہ ہے، بی بی اندر داخل جلے ہوئی ہے، میں دروازے تے پہنچ ڳیا۔ ٻال رُنن، انہاں ٻالاں پچھے، ماں سݨا، بکھ ݙاڈھی لڳی ہے، بکھ نے ستایا ہویا ہے۔ او آکھے بیٹا، حلال رزق دا لدھا کائنی، حرام منجھ دا گوشت کٹ آئی آں، اے پکوینی آں، تہاکوں کھوینی آں۔ عبداللہ بن مبارک ٻاہر جو کھڑا، جوان دی دھاڑ نکلی ہے۔ او آکھے عبداللہ، او حج دی کیا ضرورت ہے جتھے محمد دے نوکر۔ سبحان اللہ، واہ، اللہ، اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ عبداللہ بن مبارک کوئی عام بندہ نہیں، وقت دا محدث ہے۔ دروازے تے رکیا کھڑے، حال سݨدا کھڑے۔ جلے حال بی بی مکائے، دروازے دا دروازہ کھڑکائے، تے کل باب دی کنڈی کھڑکائی ہے سر۔ بی بی دروازے تے آئی ہے، آہدی ہے، کون ہے بکھیاں کوں رواوݨ والا، بکھیاں دے درد ودھاوݨ والا کون ہے؟ عبداللہ بن مبارک دی دھاڑ نکلی ہے۔ او آکھے بی بی، رواوݨ نہیں آیا، میں تاں روئیاں کوں سبحان اللہ، سبحان اللہ۔ ہتھ کر کھڑو جیڑھا دن مکاؤ، اتھائیں کھڑو۔ صدقے، صدقے، اچا ہو سبحان اللہ۔ اے حاجی ممتاز صاحب دے 10 منٹ ڈسکاؤنٹ جائز والے ݙیندن، ساکوں ہی نہیں ݙتے۔ میں تاں انسان دی ہمدردی ݙسیندا پیاں کہ ہمدردی کتنی ہونی چاہیے۔ اچی آکھ سبحان اللہ۔ عبداللہ بن مبارک وقت عالم محدث ہے، دروازہ ساوݨا۔ بی بی دروازے تے آئی ہے، پچھݨا کیتس کون ہے؟ او آکھے میݙا ناں عبداللہ ابن مبارک ہے۔ او آکھے عبداللہ ابن مبارک، اے ݙسا میں غریبڑی دے گھر کی واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ توں اڳ ظالم ہیں، دنیا تیݙی دربار چ ویندی ہے، توں میݙے دروازے تے کیویں آئیں؟ او آکھے بی بی، میں تیکوں ݙٹھے حرام مجھ دا گوشت کٹیندا ہویا ݙٹھے۔ میں سوچے ہو سڳدے ہوٹل ہووے، مسلماناں کوں کھواوے۔ میں ہیں واسطے پیچھا کیتے، تیݙے دروازے تے آیا، تیݙی پکار سݨیم، تیݙی درداں والی آواز سݨیم، میݙے پیراں چوں زمین نکل ڳئی ہے۔ میں دروازہ کھڑکائے۔ او آکھے عبداللہ ݙسا کیا آکھݨا چاہنے؟ او آکھے میݙے کول 300 درہم ہے، مہربانی فرما چا، ایہو تاں قبول۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ خلافت۔ حق ہے۔ نعرہ حیدری۔ یا علی۔ اچی آکھ سبحان اللہ۔ اچی آکھ سبحان اللہ۔ ہک بندے نہیں ٻولے، توں ساؤنڈ ختم بلوا۔ اچی آکھ سبحان اللہ۔ عبداللہ بن مبارک حضور دا غلام ہے، 300 درہم جیڑھا حج واسطے کٹھا کیتی کھڑا۔ کیا بات ہے۔ حج واسطے پیسہ کٹھا ہے، سنگتی ساتھی سامان ودے گھن۔ او جو آئے ݙٹھس بھئی، اے کیا وجہ ہے کہ موئی ہوئی مجھ دا گوشت کٹ کے عورت چئی ویندی ہے؟ لیکن جیلے حال سݨیس نا، آکھیس اے 300 درہم ہے، بی بی توں وی کھا۔ کتھے ہن غریباں کوں ݙیوݨ والے؟ ہݨ تاں غریباں دے منہ وچوں نوالے کڈھݨ والے ہن۔ استغفار، استغفار، استغفار۔ اڄ تاں غریباں دے منہ وچوں نوالے چھکݨ والے رہ ڳئے، ݙیوݨ والے تاں کائنی۔ عبداللہ ابن مبارک جݙاں اے ڳل کیتی ہے، بی بی آکھے، عبداللہ، سارے نہ ݙے، ادھے ݙے۔ توجہ، توجہ، گھنݨ والی وی عام بی بی نہ ہا، او آکھے سارے نہ ݙے۔ اڄ کل دا کوئی مسلمان ہووے ہا، کوئی آکھیا وے سارے نہ ݙے، او آکھیا اے ݙے۔ کیا بات۔ لیکن خدا دی قسم ہے، ایمان دے پکے لوگ جو ہن، نیک لوگ ہن، متقی تے پرہیزگار لوگ ہن۔ بے شک۔ اوں بی بی آکھے، عبداللہ سارے نہ ݙے، ادھے ݙے چا، وقت گزر ویسی۔ او آکھے، بی بی کوئی نہ، اے 300 درہم توں گھن گھن۔ آکھو بی بی، 300 درہم کیتے۔ عبداللہ ابن مبارک گھر واپس آ ڳئے، اللہ اللہ کرے۔ سبحان اللہ۔ تسبیح پڑھدا ٻیٹھے، مصلے وچھائی ٻیٹھے، جیڑھے سنگتی ساتھی ہن، انہاں دے گھر ڳئے، جیلے ٹکٹ مکمل تھئی ہے، حج دا ویزا مکمل تھئے، توجہ ڳل مکے نہ پئی، مکمل تھئے، عبداللہ ابن مبارک پھل کیتے، دروازے تے ڳئے، ہک دروازے تے، مثال طور حافظ شوکت دا دروازہ کھڑکائے سی، یا حاجی ممتاز دا دروازہ کھڑکائے سی، ساتھی جو ہے، او آکھے، یار ٻاہر آ، میں پھلاں دا، واہ واہ۔ میں پھلاں دا سہرا پویندا ہے۔ انہاں آکھے، عبداللہ ابن مبارک اڄ کیوں پویندے؟ تیں ساݙے نال جڑنے۔ عبداللہ ابن مبارک دی دھاڑ نکل ڳئی ہے۔ فرمیندے، یار، میں نہیں ویندا، تساں ونڄو حج تے۔ او آکھے، عبداللہ، سنگت چھڑیندا پئیں۔ فرمیندے، میں نہیں ویندا۔ او آکھے، ایں سال ویندا ہی نہیں آ۔ او آکھے، میں نہیں ویندا۔ جیلے سنگتی ڳئے، بیت اللہ شریف پہنچے، کعبے دا طواف شروع کیتے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات ہے۔ سبحان اللہ۔ کعبے دا طواف شروع تھئے، لبیک دے نعرے۔ خوش نصیب ہن جنہاں لبیک دے نعرے لائے، کعبہ بیت اللہ دے طواف فرمائے۔ آکھو لبیک دے نعرے شروع کیتے نے، ݙٹھے نے۔ خدیجہ۔ عبداللہ ابن مبارک وی طواف ودا کریندے۔ حج مکمل ہو ڳئے، توجہ، حج مکمل ہو ڳئے۔ عبداللہ ابن مبارک انتظار چ، ساتھی آوے، مبارک ݙیواں۔ آخری جملہ ٻیا ݙینا ای، ساتھی آوے، مبارک ݙیواں، سہرے پواواں، پھلاں دے ہار پواواں۔ اڳلے حج دی سعادت کرݨ والے جلے واپس آئے، عبداللہ ابن مبارک دروازے تے آئے کہ مبارک ہووے، اللہ حج دی سعادت نصیب کیتی ہے۔ ہک ساتھی ٻولے، عبداللہ، وقت دا محدث تھی کے جھوٹ لیندے۔ آپ نے فرمایا، او کیویں؟ تیں آکھیا، میں نہیں لیندا۔ اٹھ ݙٹھے سے، تیݙی شکل وی ہا، توں خود ہاویں، تیݙی زبان دی آواز ہئی لبیک۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اساں تیکوں ݙٹھے، مگر میں نہیں ڳیا۔ صدقے، صدقے، تیری چپ توں صدقے۔ انہاں آکھیا، اساں ݙٹھے، اساں حج کر کے آئے ہیں، کوڑ نہیں مریندے، اساں تیکوں ݙٹھے۔ فرمایا نے، کتھے ݙٹھے وے؟ فرمایا نے، جلے طواف کیتے سے نا، اوں ویلے تیکوں ݙٹھے سے۔ جلے مقام منیٰ تے ڳئے نا، ٻیٹھے جا واقع، جلے مقام منیٰ تے ڳئے ہیں، اتھے تیکوں ݙٹھے سے۔ جلے عرفات اچ ڳئے ہیں، میدان عرفات اچ ڳئے ہیں، اتھے ݙٹھے سے۔ جلے مزدلفہ تے، حاجی ممتاز صاحب نے لکھا ہے، جلے مزدلفہ تے ڳئے ہیں، اتھے ݙٹھے سے۔ جتھے پتھر مارنے ہن، اتھے ݙٹھے سے۔ توں آہدے میں حج تے کائنی ڳیا۔ فرمایا نے، میں حج تے کائنی ڳیا۔ او آکھے، واللہ، اللہ دی قسم ہے، اساں حج کر کے آئے ہیں، کوڑ نہیں مر۔ حج کر کے آئے ہیں۔ کیا بات ہے قاضی صاحب، کیا بات ہے۔ حج کر کے آئے، کوڑ۔ اجے ٻولیندے نہیں آ، کوئی ہے صحیح۔ حج کر کے آئے ہیں، کوڑ۔ عمرہ کر کے آئے، کوڑ۔ انہاں کہا، کوڑ کائنی مریندے کھڑے، حج کر کے آئے۔ تیکوں اساں ہر جا ݙٹھے۔ او آکھے، واللہ، اے دوستو، میں کائنی ڳیا وے۔ میں کائنی ڳیا۔ میں کہا، یار، تیری شکل اساں ݙٹھی ہے، تیری آواز سݨی ہے، لبیک آہدا ودا ہاویں، ہر حج دا رکن ادا کیتی۔ او آکھے، میں کائنی ڳیا۔ او آکھے، میں کائنی ڳیا۔ عبداللہ ابن مبارک ایویں رات دا ستے نا، نندر اچ خواب آئے۔ سبحان اللہ۔ میݙے پاک نبی زیارت کرائی اے چا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ فرمایا، عبداللہ ابن مبارک، انہاں ساتھیاں کوں آکھ، میں نہیں ڳیا، لیکن میں غریب دی کیتی ہے ہمدردی۔ سبحان اللہ۔ اللہ میݙی شکل اچ بݨائے چا فرشتہ۔ سبحان اللہ۔ اور او فرشتہ میݙی جا تے طواف ہی کرے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات۔ کرے ہنجوں، ماں تیݙے اتے ناراض ہووے، تیݙے حج کہیں؟ کرے عمرے، ماں ناراض ہووے، تیݙے کہیں عمرے؟ اللہ اکبر۔ حق، حق قاضی صاحب۔ حج گھر اچ ہے۔ اتے اوں حج تے 10، 12 لکھ بھریندا پئے۔ پتے سرٹیفکیٹ ملدی ہے، نہیں ملدی؟ زہرا دے بابے فرمایا، جئیں ابے تے اماں دے چہرے کوں محبت والی نگاہ نال چا ݙٹھے، میں محمد ضامن ہاں، اللہ حج مبرور دا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ماں روندی ٻیٹھی ہے، توں پھل پئی ودے۔ ماں روندی ٻیٹھی ہے، توں کعبے تے طواف ودا کریندیں۔ حق۔ ماں روندی ٻیٹھی ہے، توں مقام منیٰ تے دوڑاں لئی ودے۔ حق قاضی صاحب، حق۔ صفا مروہ تے دوڑاں لئی ودے۔ حق۔ اگر اے کم کرنے نی، ٻڈھڑی ماں کوں راضی کر، رب حج قبول کریسی، عمرہ ہی قبول کریسی۔ بے شک، کیا بات ہے، کیا بات ہے قاضی صاحب۔ دلی دعا ہے۔ قاری صاحب، ہک مسئلہ ہے۔ مسئلہ ݙسیسو حدیث دی رو۔ ماشاءاللہ۔ کہ جیڑھے بندے دے گھر وچ فوتگی تھیوے، اوں گھر دے وچ کھاوݨا پیوݨا حرام ہے یا جائز ہے؟ اچی آکھو سبحان اللہ۔ کیا بات ہے قاضی صاحب۔ مسئلہ ݙسیساں لیکن ادھا گھنٹہ گھنساں۔ آوے وارے تاں پچھو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مسئلہ ݙسیسوں تاں پورا ݙسیسوں۔ ہاں، ادھا گھنٹہ گھڑی تے ݙیکھ گھنو۔ اگر مسئلہ سݨدے وے تاں ادھا گھنٹہ برداشت کرو، اگر نہیں وے سݨدے تاں ختم چا پڑھدے ہیں۔ جی حکم کرو۔ جی۔ مسئلہ سݨنے، بھاویں گھنٹہ لڳ۔ زندہ باد۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ حدیث پاک وچ آندے، نبی کریم صلی اللہ علیہ وسلم جنازے واسطے تشریف گھن ڳئے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ میݙا سوہݨا نبی جنازے تے ڳئے۔ میں تاں مرݨ والا کتنا خوش نصیب ہوسی جیندا جنازہ زہرا دے بابے محمد پڑھایا ہوسی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ حضور صلی اللہ علیہ وسلم جݙے تشریف گھن کے ڳئے نا، اور جنازے والے گھر جیڑھی اوندی بیوی ہے، اوندی گھر والی ہے، اوں پیغام بھیڄے کہ یا رسول اللہ، جیلے جنازہ پڑھا گھنائے نا، واپسی میݙے گھروں روٹی کھادی ونڄائے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات۔ پیغام بھیڄے کہ یا رسول اللہ، جیلے جنازہ پڑھا گھنائے نا، میݙے گھروں روٹی کھادی ونڄائے۔ کیا بات، کیا۔ حضور فرمایا، ٹھیک ہے۔ پاک نبی علیہ الصلوٰۃ والسلام جنازہ پڑھائے، اوں بی بی نے ہک منڈی دے وچوں ٻکری منگوائی۔ کیا بات۔ پہلے منڈی اچ ڳئے، اتھے ٻکری نہیں لدھی۔ ول ہمسایاں دے گھروں پتہ کیتے نے، ٻکری ہا، اور ہمسائے دی جیڑھی گھر والی ہئی نا، اوں ٻکری ݙے ݙتی۔ جیلے اوں ݙے ݙتی، اوں ذبح فرمائی ہے، اوں کھاݨا تیار کیتے، سارا کجھ تیار تھی ڳئے۔ حضور جنازہ پڑھا کیتے، واپس نبی سوہݨا آئے، دسترخوان لڳیا پیا ہا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہݨ چپ کیوں کر ڳئے؟ سبحان اللہ۔ دسترخوان لڳیا ہویا، حضور صلی اللہ علیہ وسلم ٻہہ ڳئے، کھاݨا سامݨے آ ڳئے۔ میݙے پاک نبی علیہ الصلوٰۃ والسلام فرمائے، میں کھاݨا نہیں کھاندا۔ اللہ، اللہ، اللہ۔ ایݙے اوݙے ݙیکھسیں، مسئلہ سمجھ کے نہ آسی۔ اکھ اچ اکھ رکھ، مسئلہ سݨ۔ کیا بات۔ حاجی صاحب ڳالھ پھولی ہے، جے ول ہݨ وضاحت سوہݨی دی توجہ کر۔ حضور فرمائے، میں محمد کھاݨا نہیں کھاندا۔ اوں آکھے، سوہݨا، پکایا تہاݙے کیتے اسے۔ میں تاں آکھے جنازہ پڑھݨ حضور آئے ودن، واپسی کھاݨا کھادی ویسن، تساں کھاندے نہیں وے۔ حضور فرمائے، میں محمد نہیں کھاندا۔ عرض کیتی، یا رسول اللہ، کوئی ناراضگی ہے؟ کیوں نہیں کھاندے؟ حضور فرمایا، تیں جیڑھی ٻکری گھدی ہے نا، اللہ۔ اے ٻکری دا جیڑھا مالک ہے، او گھر کائنا ہا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ڳالھ بڑی دور چلی ڳئی، تہاکوں سمجھ کائنی آئی۔ میں نے حضور کوں کہیں ݙسایا ہا۔ کیا بات۔ ٻکری تاں بی بی منگوائی ہئی۔ کیا بات۔ گھر والا گھر کائنا ہا۔ عورتاں عورتاں دیاں سہیلیاں ہوندین۔ اوں ٻکری ݙے ݙتی ہے۔ میݙے لجپال نبی کوں کہیں آکھیا ہا۔ کیا بات۔ حضور خود فرمائے، اے بنی کلیم دی عورت، تیں جیڑھا نا ٻکری جیڑھی منگوائی ہے نا، ایں جیڑھا ٻکری دا مالک ہا، او گھر کائنا ہا۔ بغیر اجازت تیں ٻکری منگوائی ہے، ذبح کروائی ہے، لنگر پکائی، نہ میں کھانا، نہ میݙے صحابہ کھانا۔ سوہݨا، او لنگر ول ضائع تھی ونڄے، اے پکایا جو ہے، اے تاں ضائع تھی ویسی۔ میݙے پاک نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، ضائع نہ کرو، ایکوں ضائع نہ کرو۔ جیڑھے قیدی قید وچ کفار ڈھکے ہوئے نا، کیا بات۔ سبحان اللہ۔ کیا بات۔ اے کھاݨا ہناں کوں ݙے ݙیو۔ کیا بات۔ اگر اجازت والا کھاݨا ہوندا، ٻکری ہوندی، میں محمد کھاؤں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اگر ہے غریب، کیا بات۔ پلے کجھ نہیں، تے ول چھوڑ ݙیو۔ ول اوندے حال تے کرم۔ اگر کجھ کائنی، بالکل تفک غریب ہے، ٻچے ہن، ذریعہ معاش ای کائنی، ول ضروری کائنی، اوندی مندر چھوڑ ای ضروری کائنی، قل خوانی ضروری کائنی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اے تاں مستحب طریقہ ہے۔ حق، حق۔ اے تاں مستحب طریقہ ہے قل خوانی۔ بے شک۔ ہک بندے کول فرصت ای کائنی۔ توں مشورہ ݙیویں برادری دے بندہ تھی کے، توں آکھیں یار کٹا کوہ، منجھ کوہ، ڳاں کوہ۔ کیوں، شریعت تیݙی ہے یا زہرا دے بابے محمد؟ سوہݨے نبی پاک دی۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ حق ہے۔ زندہ باد۔ بندہ جیندے گھر فوتگی تھئی، او تاں غریب ہے، اوندے گھر کیا کھاݨا ہے؟ اے حکم ہے، اگر غریب ہے، اوندے گھر مت کھاؤ۔ بے شک۔ توں جو آکھیں 10 دیگاں مندر چھوڑ دے پکا، کوئی ٹھیکہ ہے تیݙا؟ حق۔ او غریب قرضے چا کے پکاوے یا ساری زندگی برادری دے میہݨے جھلے؟ کہیں ہمدردی کر ݙتی ہے، پکا ݙتی ہے، ٻئے بندے پکا ݙتی ہے، ول کھاوے سہی، ول جائز ہے۔ اگر او غریب ہے بیچارہ، اوندے پلے کجھ کائنی، اے واجب ای کائنی قل خوانی، اے تاں مستحب سوہݨا طریقہ ہے بس۔ بے شک۔ اگر فرصت ہے تاں کرو، نی تاں چھولے چا ونڈو تے سبحان اللہ۔ سبحان اللہ۔ آکھی نہیں سبحان اللہ، وی آکھی اوئے پچھلے او کھاوڑے ٻیٹھے ہوئے تساں۔ چھولے ونڈ چھوڑو، سبحان اللہ۔ پھلیاں چا گھنو، اوہے ونڈ چھوڑو، کھیلو چا گھنو، ونڈ چھوڑو، ختم ݙیوا چھوڑو، کیونکہ ساݙا ایمان تے عقیدہ ہے، مرݨ والے دے پچھوں جیڑھی صدقہ و خیرات تھیندی ہے، مرݨ والا مسلمان ہووے، بھیڄݨ والا مسلمان ہووے، جتھی دفن ہووے، محمد دے نوکر کوں ثواب ملدے، قبر اچ فائدہ ہی۔ کیا بات ہے، کیا بات ہے قاری صاحب۔ اچھا، ٻئی ڳالھ ہے۔ یہ تو مقام ہے، جندر 7 منٹ۔ نہیں، نہیں ہے۔ نہیں، حالی 22 منٹ رہ۔ ہک منٹ، ہک منٹ، ہک منٹ، میری سُݨ کے۔ ہاں۔ مسئلہ یہ ہے کہ ہݨ میرے گھر جائیداد ہی ہے، مال ہی ہے، جانور ہی ہے۔ ماشاءاللہ۔ اچھا، میں نہیں کر سکدا۔ اچھا، ول اے جیڑھا مسئلہ میں تہاݙے کول پچھے نا، اے حرام قرار ݙتا ڳئے، ایکوں میکوں ݙسو۔ حرام کائنی۔ کھاݨا کھاوݨا حرام کائنی۔ ہک بندہ ہے، سُݨو میری ڳالھ سُݨو، ہک بندے دور دراز توں آئے، اگر رشتے داریں نہیں پکائی روٹی، کہیں روٹی نہیں ݙتی، تو آیا ودے ݙوجھے ضلعے چوں، آیا فوتگے نے گھر ٻیٹھے، ہمسایہ ہی نہ ݙیوے، ڄایا ہی نہ ݙیوے، اپݨا ہی نہ ݙیوے، اوکوں کیݙے کرے؟ مجبوری آئی، اوکوں کیݙے کرے؟ او آہدن آوے ہی نہ، آؤ، ٻئی ڳالھ ہی سُݨو۔ کاکا ٻولے، آہدے آوے ہی نہ۔ سبحان اللہ۔ یعنی کہ جنازے تے بندہ نہ آوے، آوے، ضرور آوے، بالکل آوے۔ اگر کہیں نہیں ݙتی روٹی، نہ ہمسائے، نہ ڄائے، نہ برادری، کہیں نہیں ݙتی، ول او روٹی پکا کے او مسافر کوں روٹی کھوا سڳدے۔ کیا بات۔ اچھا، ٻئی ڳالھ ہے کہ ایکوں بدعت قرار ݙتا ڳئے کہ قل خوانی کرنا بدعت حرام ہے۔ اگر گھر وچ کھاݨا پکاوݨا بدعت حرام ہے، میں اے پچھدا۔ بدعت دا معنی جیڑھا تھیندے نا، بدعت دا۔ کیا بات ہے۔ او اے تھیندے جیڑھا حضور دے دور وچ کم نہ تھیا ہووے۔ ہݨ تساں جاڳدے ٻیٹھے وے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ 12 وڄے تک برداشت کرو والا جی۔ جی، اڄ تاں ݙوجھا سوال ہے، اڄ پتہ 11 سوال پکائی ودے، 15 پکائی ودے، کتنے پکائی ودے؟ توجہ کر، توجہ کر۔ بدعت دا معنی سُݨ، پہلے بدعت دا معنی سُݨ، بدعت کیکوں آہدن۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات۔ توجہ کرے۔ کیا بات۔ بدعت دا معنی تھیندے، بدعت اوکوں آہدن جیڑھا حضور دے دور اچ کم نہ تھیا ہووے تے بعد دے کیتا ونڄے، اوکوں آہدن بدعت۔ نہیں سمجھ آئی، نہیں سمجھ آئی۔ کو سمجھ کائنی آئی۔ بدعت، حاجی صاحب ڳالھ نہیں مکاوݨی ہݨ۔ بدعت اوکوں آہدن جیڑھا حضور دے دور اچ کم نہ تھیا ہووے، بعد تے کیتا ونڄے، اوکوں بدعت آہدن۔ لیکن ول بدعت دے قسماں ہن، علماء موجود ٻیٹھن۔ ہک بدعت سیئہ ہے، ہک بدعت ضلالہ ہے، ہک بدعت حسنہ ہے۔ ہک بدعت او ہے جیڑھا برا کم کرے، او برائی ہے۔ ہک بدعت او ہے جیڑھی گمراہی اچ پا ݙیندی ہے۔ ہک بدعت او ہے جیڑھی نیکی ہے۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ جیو پئے قاری صاحب۔ نہیں سمجھ آئی، نہیں۔ جیو پئے، جیو پئے۔ اے حضور دے دور اچ پکیاں مسیتاں ہن؟ نہیں۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے، کیا بات ہے۔ پاک نبی دے دور اچ پکی مسیت ہئی، اے مینار ہن، محراب ہئی، اے سی ہئی، پکھا ہئی، اے جائز ہے؟ اے فریج ہئی؟ کیا بات۔ اے کولر آلی برف ہئی؟ نہیں۔ اے جہاز ہن؟ اے موٹر سائیکلاں تے کاراں ہن؟ اے جائز ہے؟ اگر قل خوانی چا کیتی ہے، ناجائز ہے؟ اے خطبے دی جیڑھی ݙوجھی اذان ہے، پاک نبی دے دور اچ تھئی کائنی۔ کیا بات ہے، کیا بات۔ ہݨ ٻولو۔ کیا بات ہے۔ خطبے دی جیڑھی ݙوجھی اذان ہے، میرے نبی دے دور اچ کائنی تھئی۔ کیا بات ہے۔ جاڳدے کھڑے۔ کیا بات ہے۔ حضور دے دور اچ کائنی تھئی۔ اذان ݙوجھی۔ کائنی۔ حضور کٹے دا گوشت کائنی کھادا۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ حضور کٹے دا مانجھا گوشت، حضور۔ ٻول، ٻول۔ توں آہدے بدعت، بدعت اوکوں آہدن جیڑھا حضور دے دور اچ کم نہ تھیا ہووے، بعد دے کیتا ونڄے، اوکوں بدعت آہدن۔ میں تیݙے کول پچھداں، حضور نہ فریج دا پاݨی پیتے، نہ نبی میرا سوہݨا جہاز تے سوار تھئے، نہ حضور گݙیاں تے سوار تھئے، حضور براق تے گھوڑے تے ݙاچی تے سوار تھئے۔ کیا بات ہے۔ جیو پئے۔ سبحان اللہ، جیو پئے۔ سبحان اللہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ حضور مانجھا گوشت کھادا کائنی، توں ٻولیندیں۔ کیا بات۔ تریجھے دے آہدے کٹا کوہ، قل خوانی دے کٹا کوہ، چلیہے دے آہدے کٹا کوہ۔ اللہ۔ کھادا کائنی۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات۔ مانجھا گوشت میرے نبی سئیں ساری زندگی اچ کائنی کھادا۔ اے فقہاء دا مسئلہ ہے۔ بے شک۔ حاجی صاحب مزاحیہ اچ کیتی ٻیٹھن میݙے خیال۔ انشاءاللہ کہندے اصل پاک نبی دا فرمان عرض کریندے پئے۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ تو نبی سئیں دے غلامو، بدعت کوں آہدن، ہک بدعت گمراہی ہے، ہک بدعت بری ہے، ہک بدعت نیکی والی ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اے جیڑھی بدعت ہے نا، اے قل خوانی، اے حرام نہیں۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا سبحان اللہ۔ حضور صلی اللہ علیہ وسلم دے نا صاحبزادہ ایں دنیا توں رخصت فرمائی ہے نا، پاک نبی دے حضور ٻیٹھے ہن، صحابہ کوں سݙیا نے، حضور نے کھجوراں منگوایاں۔ کیا بات ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ چاچا کیا بس کرو۔ سبحان اللہ۔ توجہ کریں، توجہ کریں۔ جواب ݙیو۔ ہاں، سوال ہے، سارے دے جواب ݙیساں، میں کھڑا جو۔ میں اݨ پڑھ جاہل خطیب نہیں، الحمدللہ 14 سال میں درس نظامی پڑھ کے آیا۔ کیا بات۔ جی، اکثر سبحان اللہ، سبحان اللہ۔ خطیب نہیں۔ کیا بات۔ میں ݙرݨ والا خطیب ہی کائنی، الحمدللہ۔ میں 14 سال استاد دے جُتے جوڑے، 14 سال۔ کیا بات ہے، کیا بات۔ اور میں عرض پیا کرینا ہم، میݙے پاک نبی دے غلامو، حضور دے دور وچ ݙوجھی اذان کائنی تھئی۔ بے شک۔ خطبے والی ݙوجھی اذان۔ ہݨ اساں کوں کیڑھی بدعت آکھسوں؟ ضلالہ آکھسوں یا حسنہ آکھسوں؟ حسنہ۔ حسنہ، حسنہ۔ ٻولو۔ حسنہ۔ اے حسنہ ہے، سوہݨی بدعت۔ بے شک۔ یعنی سوہݨا کم۔ بے شک۔ اگر حضور دے دور نہیں تھیا، بعد دے تیں کیتے چا، اگر ہے نیکی والا کم۔ بے شک۔ محراب کائنا ہا، بݨیا کھڑے۔ سبحان اللہ۔ مینار کائنا ہن، بݨے کھڑن۔ کیا بات۔ پکیاں مسیتاں کائنا ہن، بݨ ڳن۔ پکھے کائنا ہن، لڳ ڳن۔ اے سی کائنا ہن، لڳ ڳن۔ جہاز نہ ہن، سفر تھیندا پئے۔ کاراں نہ ہن، سفر تھیندا پئے۔ موٹر سائیکلاں کائنا ہن، سفر تھیندا پئے۔ حضور تاں براق دے اتے یا گھوڑے دے اتے یا حضور گݙاں دے سوار تھن، ہک ݙیہاڑے تھی کدھر؟ کیا بات ہے، کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے، جیو پئے۔ اے بدعت نظر آندی ہے تے او۔ کیا بات ہے، کیا بات ہے۔ نیکی والا کم تھی ونڄے، بدعت نظر آندی ہے۔ قل خوانی حرام ہے، جمعرات حرام ہے، چالیسواں حرام ہے، تیجا ہی حرام ہے۔ حق قاری صاحب، کیا بات ہے، کیا بات ہے۔ بندہ ڳیا نا ایویں، ہائی ہک اکھ۔ او آکھے ساریاں دکاناں بند۔ ول ݙو ولا، ول او اکھ ہوں پاسے۔ او آکھے اے ساریاں دکاناں بند ہن۔ پچھدا ودا، اے کیوں بند ہن اوئے؟ استغفر۔ او آکھے مرے دکاناں بند کتھے ہن؟ او آکھے میں ایں ڳیا تاں بند ہن۔ اللہ اکبر۔ اللہ۔ اے صرف تریجھا یاد کیتی ودن۔ مندر چھوڑ، چالیسواں، جمعرات، سالانہ برسی دا ختم۔ ایݙو ڳئے تاں بند ہن۔ حق قاری صاحب۔ اے کم نہ کرو۔ جیو پئے قاری صاحب، جیو۔ اے حرام نہیں۔ حرام پتہ کیکوں آہدن؟ کتا حرام۔ کتا حرام۔ اچھا، قل خوانی کوں حرام آکھو۔ استغفر نہیں۔ کلمہ محمد دا پڑھے۔ صلی اللہ علیہ وسلم۔ جتھے اللہ دا ذکر تھیندے، نبی دا ذکر تھیندے، درود شریف پڑھیندے، قرآن پڑھ۔ اللہ۔ کیا بات ہے، قاری صاحب۔ کدے تماشے کوں حرام ہے کی؟ اچھا، میݙے کول میݙی سروس ہے تقریباً خطابت دی 22 سال دی۔ کیا بات۔ میݙے کول کہیں مسئلہ نہیں پچھا، قاری صاحب، تماشا حرام ہے یا حلال ہے؟ جݙݨ ہی مسئلے پچھے نے، ایہو پچھے نے۔ قبر تے ونڄݨا حرام ہے، دعا منگݨا حرام ہے، تیجا حرام، نماز جنازے بعد دعا حرام۔ اے ڳالھیں پچھے نے۔ اے کدے پچھو اچا جیڑھے پتر دی شادی دے چار ݙیہاڑے کنجر نچے نے۔ حق۔ اے پچھے؟ حق ہے۔ اے کدے پرچی نہیں ہے۔ ہیں واسطے آہدن، اے سلام تیرے چاہنے والے نہ رہے۔ کیا بات۔ واہ، واہ۔ ہائے، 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 ہائے۔ علامہ ڈاکٹر اقبال لاہوری دی دل روندی ٻیٹھی آہدے، اے سلام تیرے چاہنے والے نہ رہے، جس کا تو چاند تھا وہ ہالے نہ رہے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ کیا بات ہے۔ واہ، واہ۔ اے سارے چیزاں سمجھ آ ڳئن۔ تریجھے ݙیہاڑے حضور صلی اللہ علیہ وسلم صحابہ کوں سݙے، جݙاں حضور دے صاحبزادے آپ ایں دنیا توں ڳئن، صحابہ کوں سݙے نے، حضور نے ݙاچی دا کھیر منگوائے، ݙاچی دا کھیر منگوائے۔ کیا بات۔ اور منقہ منگوائیے، کھجور منگوائیے، حضور سامݨے رکھن، اے جیویں ہݨ پئن سامݨے۔ اے فتوے ݙیندے نے، سامݨے کیوں رکھیندے؟ او کہ میرے نبی دی حدیث ہے۔ کیا بات۔ حضور ترے چیزاں سامݨے رکھن، حضور نے آیات بینات دیاں تلاوتاں کیتن۔ ایویں نہیں نے پڑھیا جیویں اساں ختم پڑھدے ہیں، لیکن چند آیاتاں حضور پڑھن۔ بے شک۔ پڑھ کے حضور نے ہتھ چاتن۔ میرے پاک نبی نے دعا منگی ہے، آوݨ والی گناہگار امت واسطے نبی دی سنت۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بہرحال دلی دعا ہے، کیونکہ ہݨ میں چہرے ݙیہدا کھڑاں، اے نہ ہووے کہ اڳوں ولے کھڑے ہون۔ دلی دعا ہے، اللہ تعالیٰ تہاݙا ساݙا ٹر آوݨا، لنگھ ٻہݨا، اے کجھ سݨنا اللہ اپݨی بارگاہ اچ قبول فرماوے، اللہ اماں مرحومہ دی بخشش فرماوے، اوندے درجات بلند فرماوے، ورثا کوں صبر جمیل، اجر عظیم عطا فرماوے۔ اوں دور اچ منجھ ہئی کائے۔ کیا ٻیٹھے؟ اوں دور اچ ہئی کائے۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، نہیں منیا۔ ہݨ منیسی، ہݨ منیسی، منیسی، منیسی۔ ساریاں ڳالھیں اساں نہیں کرنے ہوندے، کجھ تساں ہی کرنے ہوندے۔ اچی آواز، سبحان اللہ۔ حضور دے دور اچ منجھ دی ایجاد کائنا ہا، منجھ دی پیداوار کائنا ہا۔ اگر ہووے ہا تاں حضور ضرور تناول فرماوے نا، لیکن حضور دے دور اچ کائنا ہن، ٻکرے ہن، ڳویں ہن، دنبے ہن، لیکن حضور دے دور اچ اے مانجھا گوشت کائنا ہا۔ لہذا ہووے ہا تاں میݙا نبی سوہݨا، کیونکہ حلال ہئی، حضور ضرور کھاوے نا، لیکن ایندی ایجاد پیداوار بعد تے تھئی ہے۔ لہذا فقہا نے اے مسئلہ ݙتے کہ اے جانور وی حلال ہے، جیویں ڳویں حلال ہے، نو مانجھا وی۔ دلی دعا ہے اللہ تعالیٰ تہاݙی ساری حاضری اپݨی دربار اچ قبول فرماوے۔ ترائے واری قل شریف چا پڑھو، ہک واری الحمد شریف چا پڑھو، اول آخر درود شریف چا پڑھو۔